سلام، امیدوارم حالتون عالی باشه. من برگشتم با یک آموزش دیگه. توی این قسمت قراره با هم افعال پرکاربرد در مدرسه، دانشگاه و افعالی که مربوط به درس خوندن هستش رو بررسی کنیم. بریم سراغ آموزشمون. اولین فعلمون اوکوماک. اوکوماک به معنای خوندن. به طور مثال کتاب اوکویوروم یعنی کتاب میخونم. این یه فعل ساده است، همتون بلدین. کتاب اوکویوروم، کتاب میخونم. پس اوکوماک به معنای خوندن. فعل بعدیمون یازماک. یازماک به معنای نوشتن. öğrenci دفتر یازیور یعنی دانش آموز یا دانشجو در دفتر می نویسد. درسته که اینجا به معنای ب هستش، اما معنای در رو میده. یعنی ما وقتی داریم به زبان فارسی ترجمه می کنیم نمیگیم دانش آموز به دفتر می نویسد، میگیم دانش آموز یا دانشجو در دفتر می نویسد. فعل پرکاربرد بعدی öğrenmek به معنای یاد گرفتن. Türkçe öğreniyorum یعنی زبان ترکی یاد میگیرم، دارم زبان ترکی یاد میگیرم. حالا به جای ترکچه میتونیم زبانهای دیگر رو بگیم. به طور مثال فارسچا öğreniyorum زبان فارسی دارم یاد میگیرم. Arapça öğreniyorum دارم زبان عربی یاد میگیرم. فعل بعدیمون öğretmek. بچه ها فعل قبلی öğrenmek بود، این یکی öğretmek. öğrenmek با هم خوندیم یعنی یاد گرفتن، اما öğretmek یعنی یاد دادن. به طور مثال hoca ders öğretiyor یعنی استاد یا معلم درس میده، درس یاد میده. درسته؟ پس این دوتا فعل رو با هم دیگه اشتباه نگیرید. فعل بعدیمون sormak. sormak به معنای پرسیدن. به طور مثال öğrenci soru sordu یعنی دانش آموز سوال پرسید. sordu زمانش گذشته هست، گذشته ساده. sordu یعنی پرسید. öğrenci soru sordu یعنی دانش آموز سوال پرسید. پس sormak به معنای پرسیدن. و اما مخالف فعل sormak cevaplamak یعنی جواب دادن. öğretmen soruyu cevapladı یعنی معلم سوال رو جواب داد. پس cevaplamak به معنای جواب دادن و متضاد فعل sormak به معنای پرسیدنه. فعلی که خیلی پرکاربرده çalışmak به معنای درس خوندن، تلاش کردن، کار کردن. اینجا میتونیم تو این جمله اینجوری استفادهش کنیم، بگیم sınava çalışıyorum یعنی برای امتحان دارم درس میخونم، تلاش میکنم، کار میکنم. اینجا آ به معنای برای هستش. sınava یعنی برای امتحان، sınav یعنی امتحان. sınava çalışıyorum برای امتحان دارم درس میخونم. فعل بعدیمون تکرار etmek یعنی تکرار کردن. tekrar etmek tekrar کردن. öğrenciler kelimeleri tekrar ediyor یعنی دانش آموزان کلمات رو تکرار میکنن. پس تکرار etmek یعنی تکرار کردن. فعل بعدیمون mezun olmak. mezun olmak یعنی فارغ التحصیل شدن. o üniversiteden mezun oldu یعنی اون از دانشگاه فارغ التحصیل شد. بچه ها این کلمه رو اشتباه نخونید. یونیورسیتی اینا نیستش. یونیورسیته اینجا دن به معنای از هستش، پس میشه üniversiteden. o üniversiteden mezun oldu یعنی اون از دانشگاه فارغ التحصیل شد.